ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي ٺٽو مان خبر ڏيندا هلون ته گذريل رات ٺٽي ۾ پشاور ثاني جي شهيدن جي ياد ۾ مڪلي تي نوجوانن يوٿ آرگنائيزيشن ٺٽو پاران اسلامي ڪائونسلن ۽ پاڪستان زنده آباد بيسڪ آرگنائيزيشن جي گڏيل سهڪار سان پبلڪ پارڪ مڪلي کان مڪلي پريس ڪلب تائين ڪينڊل واڪ ڪيو ويو. سرفراز احمد، ساجد شيخ، غلام علي شيخ ۽ ٻين جي اڳواڻي ۾ نوجوانن پاران خاموش ڪينڊل واڪ ڪري مڪلي پريس ڪلب آڏو شهيدن جي تصويرن اڳيان ميڻ بتيون ٻاريون ويون. پشاور سانحي ۾ دهشتگردن معصوم ٻارڙن ۽ استادن کي شهيد ڪري تاريخ ۾ بدترين دهشتگردي جو واقعو ڪيو پر ملڪ جي پوري عوام ۽ پاڪ فوج سميت سيڪيورٽي ادارن دهشتگردن سان مقابلو ڪري کين جهنم واصل ڪيو. اڄوڪي ڏينهن کي پوري پاڪستان سميت سڄي دنيا ۾ بدترين دهشتگردي خلاف ڪاري ڏينهن طور ملهايو پيو وڃي ۽ پشاور سانحي جي شهيدن کي ڀيٽا پيش ڪئي پئي وڃي جنهن جو مقصد شهيدن جي وارثن کي اهو احساس ڏيارڻ آهي ته پوري قوم هن افسوسناڪ سانحي ۾ ساڻن گڏ آهي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.